ادھر ہم نے جانا ہے ہجیرہ، پرانا مندر نہیں ہے؟ ہاں۔ وہ یہ راستہ ادھر سے ہی جاتا ہے؟ یہ راستے میں۔ توڑ جاتا ہے؟ کتنا دور ہے؟ بڑا دور ہے نا، اتھے تک تو گرم۔ گاڑی چلا جائے گا ادھر؟ گاڑی اس کے دور کھل جانا ہے نا، ادھر تھوڑا سا۔ راستے میں کھڑا کرنا پڑے گا۔ ہن راجگان سوں نکلی آئے، اساں کی آخری گھر یہی نظر آئے۔ آخنے کتنا ٹائم لگسی اگے ہن؟ صرف 10 منٹ۔ صرف 10 منٹ؟ ہاں۔ نظر تو آیا تھا اچھنا پیا۔ میں سنیا سی، آخنے سی کوئی مندر ہونا سا کافراں نا، اتھے کافر رہنے ہونے سن۔ صحیح۔ تے او چھوڑی تے اتھوں لگے گئے۔ ٹھیک۔ تے آخنے بڑی مساں، بہوں واری اتھے گئے اندر، بڑی مضبوط چیز بنتی ہوئی ہے۔ اساں تکی اندر ہی گئے، اوپر اس نے چڑھے ہاں۔ تے بہت مضبوط جگہ ہے۔ آخر کار اساں پہنچی آئے ہاں ہجیرے۔ ادھر او ہجیرہ ہے، او اس کی ہجیرہ آخنے ہیں۔ جی۔ بڑا پرانا اساں مندر ہے۔ بڑے دور دراز لوگ اچھنے نے اتھے وزٹ کرنے واسطے اور بڑی اتھے ڈاکومنٹری بنانے واسطے اچھنے لوگ۔ ٹھیک۔ تے اج کل ویسے پانی اسی تے ہن کچھ ٹائم ہویا کہ پانی اتریا ہے۔ اے مندرے نال تساں کی کچھ دیواراں وغیرہ وی نظر آئی رہیاں ہوسن۔ اے ہن پتہ نہیں کیسیاں، اساں تاں جاننے تک کونی آں۔ باقی تساں اے مندر تکو ہے، بہت ہی خستہ حال حالت وچ موجود ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، ایمان چ ہوسو۔ دوستو، سہی میں تساں نی خدمت وچ حاضر ہاں ایک نئی ویڈیو گھنی تے۔ اج اساں موجود ہاں کھونہ راجگان چوک وچ۔ ساڑا سفر ہے اج پرانی ڈڈیال۔ اتھا اساں جائی رہے ہاں، اتھا ایک بہت ہی خوبصورت مندر ہے، اتھا اساں کی جلساں آ، بجھیا سی اس نے بارے کہ اج پانی چوں باہر نکلتا ہے۔ تو جساں اساں کی اتھا جلساں آ، تو اس مندر نا ناں ہے چومکھ، تو اسی ہجیرہ بھی آخنے۔ دوست حضرات بھی شامل ہوئی چکے، ساڑے نال موجود ہے۔ ناں دسیا جی اپنا۔ نوید۔ تساں نا ناں؟ تساں نا ناں؟ رازق۔ رازق۔ تساں پہلوں کی تکیا نہیں ہے، کدھر ہونے سو؟ میں تے یو کے گئے ساں جی۔ یو کے گئے سو؟ ہاں، اج کماں کاجاں نے مارے۔ ویسے بھی تھا ہن سنتا ہے کافی عوام آئی ہوئی ہے یو کے سوں۔ ہاں، شادیاں سے۔ کافی شادی عوام آئی۔ کری تے گئے ہو یا؟ شادی کری تے گئے ہاں۔ اچھا، پھر تم آئے ہو؟ ہاں، پھر تم آئے۔ ہاں جی، اج کدھر جائی رہے ہیں اساں؟ اج جائی رہے ہیں بن پرانے ڈڈیال مندر وچ۔ مندر وچ؟ ہاں۔ اگے پہلوں گئے ہو کونی؟ کون گیا، پہلا سفر ہی ہے، سنتا سی کہ بن مندر ہے، پانی لتھا ہوا ہے، اساں اج جلاں کوئی تکاں پرانی چیز آ۔ کوئی معلومات شلومات کری تے آئے ہو کہ یا روڈ جانی ہے یا؟ اللہ نے آسرے پر آئے ہاں۔ کہ راستے ہی بہی اڑیا، گڈیاں شڈیاں اتھوں جائی رہیاں، اس تو بعد ٹیکسیاں بھی جائی رہیاں۔ اے نیلا شیلا کی نہیں آئے پاپا اور۔ آئی گیا نیلا؟ آہو۔ رہتا ہے۔ ہاں۔ ادھر ہم نے جانا ہے ہجیرہ، پرانا مندر نہیں ہے؟ ہاں۔ وہ یہ راستہ ادھر سے ہی جاتا ہے؟ یہ راستے میں۔ توڑ جاتا ہے؟ کتنا دور ہے؟ بڑا دور ہے نا، اتھے تک تو گرم۔ گاڑی چلا جائے گا ادھر؟ گاڑی اس کے دور کھل جانا ہے نا، ادھر تھوڑا سا۔ راستے میں کھڑا کرنا پڑے گا۔ ہاں؟ راستے میں کھڑا کرنا پڑے گا۔ ہاں۔ تو کتنا ٹائم لگ جائے گا؟ یار، اتنا دور بھی نہیں ہے، گاڑی واسطے۔ راستہ ٹھیک ہے؟ خراب تو نہیں ہے؟ راستہ اسی طرح پکا ہے؟ ہاں؟ اسی طرح پکا ہے؟ پکا راستہ نہیں، کچا ہے نا۔ کچا ہے؟ ہاں۔ پھر دعا ہی کرنا ہمارے لیے، ہم تو ادھر جا رہے ہیں۔ نہیں، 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 اللہ خیر کرے۔ ہن راجگان سوں نکلی آئے، اساں کی آخری گھر یہی نظر آئے، باقی او آبادی ہے اپر۔ تے اے ڈیماں نے اندر اچھنے اساں تکو سارے ڈیمیج ہوئے وے۔ باقی تساں ادھر تکو تے چھچھڑیاں نے بوٹے ہی نظر اچھنے، ہور کوئی بوٹا نظر کونی اچھنا۔ اس تو بعد اگر ویو تساں تکو ہے، کنکاں شنکاں اس ویلے تیار ہوئیاں، سٹا نہیں پینا پیا، اس تو بعد سریاں وی پھلی چکی ہے۔ اے راستہ نے اس مندر پر جانے سا، تساں کی بوتی نظر جیڑی آئی رہی ہوسی نا، اے مندر ہے۔ باقی سائیڈ تساں کی کنکاں ہی نظر اچھنیاں ہوسن، اتھا بالکل میرا بنتا ہوا ہے۔ تے اتھا تساں اگر راستہ تکو، بالکل تلکن چوک ہی ہے۔ اے تساں تکو چکڑ بڑا ہے، بارشاں ہوئیاں نا اتھے۔ تے ایسا چھوڑا زیادہ موٹر سائیکل استعمال کرو، گاڑی اوکھی ہے اتھے اچھنے۔ ہجیرہ تاں بہت دور ہے، اتھا تاں جان ہونا کونی ہے گڈی وچ، یا تاں اتھا بندہ پیدل جائی سکنا تے یا موٹر سائیکل جائی سکنا۔ اساں راستہ جا چوائس کیتا، اتھا او گڈی نہیں پہنچی سکنا۔ ساڑے نال موجود ہے، کیا ناں ہے تساں نا؟ حافظ عابد سلطانی۔ حافظ عابد سلطانی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک، اللہ۔ کتھاں جے رہائش ہے تساں نی؟ اے نال پچھے انہاں نے مقام پر۔ انہاں نے مقام پر۔ اے جا راستہ اساں چوائس کیتا ہے، اے راستہ صحیح اساں چوائس کیتا سی ہے؟ تساں اگر جانا چاہنے ہو تاں دوسرے رستے جائی سکنے ہو، گڈی اگے جاسی، اتھوں نہیں اگے تساں جائی سکنے، اگے بہوں چکڑ ہے، کیاں کہ پانی ہن لتھا کوئی ہفتہ کو ہے۔ تے جیڑی اتھا عوام اچھنی ہے پھرنے ٹرنے واسطے، تاں انہاں کی کیا مشورہ تساں دینے؟ عوام بڑی اتھا جمعے دے زیادہ، بہوں عوام ہونی جمعے آلے دیہاڑے، بہت رش ہونا جمعے آلے دیہاڑے، کیاں کہ جمعے آلے دیہاڑے چھٹی ہونی ہر کسے کی، سارے پھرنے اچھنے، کیاں کہ ہریالی ہر پاسے، اچھنے دوست بھائی، فوٹو شوٹو چھکنے، بہنے، گپ شپ لانے، مڑ تے لگے جانے۔ اساں اے کھلائی ہے، اتھوں ہن اساں سفر کرساں آ پیدل۔ ساڑی عوام جائی رہی ہے اگے۔ او مندر ہے، تساں نظر آئی رہیا ہوسی ہے، کیونکہ اتھا کھلائی ہے، کیونکہ اگے چیکڑا سی ہے، اگے گڈی جائی نہیں سکنی، کھب سی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ صحت ٹھیک ہے؟ جی، ٹھیک ہے۔ اج کدھر آئے ہو؟ بس اساں واک کرنے اچھنے ہونے ڈیلی جناب شامی۔ اتھا روز ہی اچھنے ہو؟ ہاں، روز۔ تے ساڑے پرانا ڈڈیال سی آکھی سکنے آں؟ ہاں، اس کی پرانا سمجھ آکھی سکنے ہو، پرانا۔ تے اے پچھے جا اساں نظر آئی رہی ہے، کیا چیز ہے؟ یہ جناب بڑی پرانی مسجد ہے۔ ٹھیک ہے۔ بہت، یعنی کہ قدیم مسجد ہے یہ۔ تے اس دور اتھے آبادی ہونی سی، اتھے لوگ نماز پڑھنے ہونے سن۔ جس لے 1210 میں جڑا لگا ڈیم، تے اس لے لوگ گزری گئے۔ ٹھیک ہے۔ تے پھر پانی اچھنا شروع ہوئی گیا، تے یہ جڑا نا، اے جامع مسجد ہونی سی یا کوئی نارمل؟ اے جامع مسجد نہیں، اے چھوٹی مسجد ہونی سی، عام لوگ نماز۔ تے اس نا کیا ناں ہونا سی اے؟ اے چامکھ نی مسجد آخنے، چامکھ جیہڑا نا ایک بڑا مشہور سا ناں سنتا، اس واسطے جانے، او اس نے گنی جانی ہے۔ تے کوئی آخنے سے اس نا کوئی آرا کوئی ناں ہونا سی؟ آرا جٹاں ایک اتھے آبادی ہونی سی، اتھے لوک جیہڑے نا رہنے ہونے سن۔ تے اج کل اے لوک جیہڑا پانی چڑھیا نا، ڈیم آیا نا، تے اس ویلے اے لوک آرا جٹاں جیہڑا نا چلے گئے۔ مطلب جیہڑے اتھے لوک جیہڑے بسنے سن۔ آرے نے لوک جیہڑے نے او آرا جٹاں چلے گئے۔ تے اتھے او رہائش پذیر ہوئی گئے۔ اس وجہ سے جیہڑا نا کہ آرا جٹاں نا بھی۔ ٹھیک۔ اتھے ہی اساں ایک مندر بھی نظر اچھنا ہے، چومک جسی آخنے۔ جی، جی۔ او مندر، او ہجیرا ہے، او اس کی ہجیرا آخنے ہیں۔ جی۔ بڑا پرانا اساں مندر ہے۔ بڑے دور دراز لوک اچھنے نے اتھے وزٹ کرنے واسطے، اور بڑی اتھے ڈاکومنٹری بنانے واسطے اچھنے لوک۔ ٹھیک۔ تے اج کل ویسے پانی اسی تے ہن کچھ ٹائم ہویا کہ پانی اتریا ہے، نیچے گیا وا۔ تے ہن جو ہے نا، ہن آمد و رفت نا سلسلہ جیہڑا ہے، او بحال ہونا پیا۔ اس نا کوئی تجارتی بڑی کوئی خاصیت نہیں سی ہونی ہے پرانے دور چ؟ پرانے دور چ کوئی جسٹس نے حوالے سنتا کہ اتھا کوئی یعنی کہ عدالت ہونی سی کہ اس پر جو ہے نا کوئی جسٹس، انصاف نے پر مبنی فیصلے ہونے سن۔ ٹھیک۔ اس قسم نے جو ہے نا یہ سنتا ہے۔ اور یہ بھی سنتا کہ اس نے کوئی ست عمارتاں ہیاں، پر ایک ایسا عمارت تکی ہے۔ تے کوئی ہسٹری کی جاننے ہو تساں پرانی کوئی؟ پر ہسٹری یہ جیہڑی تساں سنتی ہے۔ یہ تے بہت ہی پرانی ہسٹری ہے۔ مثلاً اساں تو پیدائش تو پہلے، اساں آباؤ اجداد تو پہلے بھی یہ جو ہے نا، یہ ہوئی سی، جلے ہندو ہونے سن سارے، ملی جلی تے رہنے سن، اس دور نی یہ ہسٹری ہے۔ اس نے متعلق مکمل بارہ قابل۔ کچھ لوگ آخنے کہ مندر سی ہے، کچھ آخنے کہ مطلب تعلیمی جیہڑی ہے نا درس گاہ سی ہے کوئی اس طرح۔ جلے اساں بزرگاں نے کولوں سنتا رہا کہ آخنے کہ بھئی کوئی جسٹس جس عدالت نہیں ہونی سی، جلے عدالت انصاف ہونا سی، جی۔ تے لوک اتھے اچھنے ہونے سن، یہ وہ تے اتھے ہی انصاف پر مبنی فیصلے ہونے سن وغیرہ وغیرہ۔ تے بہرحال اس نے متعلق کوئی حتمی نہ بائی سکنے۔ باقی یہ چامک ہے، یہ چامک جس، یہ اس گلوں مشہور ہے کہ اتھے سارے گھر ہونے سن۔ ٹھیک۔ اتھوں یعنی کہ ہونا راجگان، وہ اوپر جا اوپر پتہ لگا۔ کہ اتھوں آنے کہ نشانات اجے بھی آئے۔ یہ چامک اس وجہ تو مشہور ہے کہ اتھوں اپروں بکری چری سی تے اتھے جائی تے جناب بکری اتری سی، یعنی اتنے گھر ہونے سن۔ اس وجہ تو چامک جیہڑا زیادہ مشہور ہے، وہ گنیا جانا جانا۔ چلو، صحیح ہے۔ ہاں، تے او نال نال نکا اس طرح کنواں بھی ہے جناب، بڑا پرانا جیہڑا نا، قدیم جیہڑا نا۔ تے اے جناب جی، بڑی بالکل نظر آئی رہیا۔ یہ گڈی کھلائی تے پیدل تساں روٹ پوڑی کندا؟ اسیں آ پیدل تھوڑی ایکسرسائز ہوئی جانا۔ ایکسرسائز کرنے سے آئے ہو؟ ظاہر ہے، اور کیا ہے؟ ایکسرسائز واسطے یہ جگہ لبھی سی؟ ہاں، ہاں، ڈیم نی ایکسرسائز اپنا ہی مزہ ہے۔ ہاں ہاں، تو روز اچھنا چاہیے نا۔ روز اچھنا چاہیے نا، یہ ہوا لوانی چاہیے۔ اج تھکی تو رہو گے؟ ٹھیک ہے۔ دو قدم ٹرنے تھکنے کا نا۔ کیا آخنے ہو، کتنا ٹائم لگسی ہے کیا ہن؟ صرف 10 منٹ ہے۔ صرف 10 منٹ؟ ہاں۔ نظر تو آیا اچھنا پیا۔ نظر حالی کھاتو کھا دینی ہے۔ آخر کار اساں پہنچی آئے ہاں ہجیرے۔ ہاں پاپیو، کیا بانے ہو؟ کچھ نہیں بانے، ٹری ٹری تھکی گئے ہیں، اور کیا باساں؟ کیا ٹری ٹری تھکی گئے؟ اتھا تو تلکن ہے ساڑی، تے کون چکڑ ہی چکڑ ہے۔ بالکل جی، چکڑ بہت زیادہ ہے اتھا جی۔ کیا آخنے اس نے اندر اساں لگے جاساں؟ جائی سکنے، اگر خواہش کرنا چاہنا جیہڑا بندہ نہ جائی سکنا۔ میں تو ڈر ہی لگنا اس نے، دوروں دوروں تکو، کول نہ جلو۔ اندر نہ جائے، اندر آنے جن ہونے۔ بلڈنگ ہے نازک بڑی، اے تو ڈھینے آلی لگنی مکی۔ نہ جی، اتنے 100 سال ہوئی گئے، ڈیمیج نہیں ڈھٹھی تے سارے کٹھے سی۔ نہ، نہ، اتھا جان بھی نہیں ہونا، تے کونا چکڑ بڑا آ۔ نہ جی۔ اتھا ہی دوروں دوروں اسی تکنے آں تے انجوائے کرنے آں۔ اج تساں نی خواہش پوری ہوئی گئی نا، بچپن نی؟ بچپن نی خواہش پوری ہوئی گئی جی۔ اس نی تساں حالت تکو ہے، بہت ہی نازک حالت ہے، کیونکہ ڈیم نے اندر رہنا سالا سال، جسے باہر نکلنا، کچھ دیہاڑیاں واسطے ہی باہر نکلنا، تے اس نی تساں حالت تکو بہت ہی نازک ہے۔ اتھا عوام آئی ہوئی ہے، سیلفیاں شیلفیاں گھنی رہی ہے۔ تے مندرے نال تساں کی کچھ دیواراں وغیرہ بھی نظر آئی رہیاں ہوسن، اے ہن پتہ نہیں کیسیاں، اساں تو جاننے تک ہونیاں۔ باقی تساں اے مندر تکو ہے، بہت ہی خستہ حال حالت وچ موجود ہے۔ ایہہ گل ہے نا؟ ایہہ گل ہے جی، بہت۔ کیا بانے، اس نے اندر جانا چاہیے؟ اس اندر نہیں جانا چاہیے، بہت خطرناک ہے جی۔ کیا ہوسی اندر جاسو تے؟ اندر اس نے سو چیزاں ہوئی سکنیاں، ڈھے وی سکنا۔ کیونکہ اس نے تکو ساریاں اٹاں جیہڑیاں اس نیاں باہر نکلتیاں، کوئی اس نے اندر ہن سیفٹی آلی گل کون رہی ہے؟ ہاں، بالکل سیفٹی دی کونی گل رہی۔ تے جیہڑی اتھا عوام اچھنی ہے تے کیا انہاں آسو اتھا جسا اچھنا تے کسا نہیں اچھنا چاہیے، پچھی تے اچھنا چاہیے یا ایسا تے منہ چائی تے اچھنا چاہیے؟ پچھی تے مشورہ کری تے اچھنا چاہیے، اس طرح نہیں اچھنا چاہیے۔ اج اساں جسا رلنے رہے، کدے ادھر جانے رہے، کدے ادھر جانے رہے۔ ہاں، بالکل اس طرح ہے۔ جیہڑا اتھا بندہ اگے آیا ہویا چومک مندر، اس نے نال سو اچھو ہے۔ نال اچھو، کلیاں نہ اچھو، کلیاں نی غلطی کدے نہ کرو۔ تے باقی اے جیہڑیاں دیواراں نال اس نے بنتیاں ہوئیاں، تے اے کیا ہن، کیا چیزاں ہوسن؟ اس طرح چکن ہے نہیں، کچن ہونے۔ کچن تے نہیں ہے، کیا ہن کیا چیزاں اس نے تساں تکو ہے۔ اس دور وچ جس بنائی گئی، اس نے اندر بٹے بھی ہونے سن، اٹاں دوئے مکس کری تے لائیاں جانیاں سن، پھر بھی کافی مضبوط ہونے سن۔ اج کل تساں سیمنٹ بھی لائی رو تے پھر اس طرح دیاں چیزاں نہیں بنیاں، اٹاں خاص کوئی تے بنتا ہونا ہے نا، پکیاں اٹاں ہونیاں۔ بالکل۔ اے پتھر تے اس بعد اٹاں دوئے چیزاں ہی سی اندر، تے پھر بھی کافی مضبوط ہے۔ تساں چونا تکو ہے، اے تکو، اے سیمنٹ ہے اس طرح پٹن والا، پٹن جاسی۔ ہاں جی، صحت ہونی چاہیے، پٹن کنا جائے۔ سو پٹنیاں نو چھوڑنے۔ سو پورا معائنہ کری گھندا اس طرح مندر نا۔ تاں اس نا جیہڑا ناں پیا چومک، او کس وجہ سوں پیا، کیا آخنے اس نا؟ اس وجہ تو ناں پیا جناب، جس سائیڈ تکسو نا اس کی، جی۔ تے اس سائیڈ اس نا منہ نظر اچھسن۔ چاروں طرف اس نی شیپ اک ہی ہے۔ اک شیپ ہی ہے۔ اک شیپ ہے، تاں اس نا ناں پیا چومک۔ چار منہ والا۔ چار منہ والا۔ تے اے پتہ لگنا پیا کہ اس نیاں منزلاں دو ہی ہیں، اے گل صحیح ہے کوئی؟ بالکل ٹھیک ہے، لگنا ہی ہے پیا منزلاں دو نا، پانی چڑھنے نی وجہ تو اس طرح اک منزل تھلے بہی گئی۔ جی، اے نیچے۔ مٹی وغیرہ چلی گئی۔ اے ڈیم جسا چڑھنا سی، نال پھر ملی شلی وی تے اچھنی سی یار۔ ملی شلی اچھنی سی، اس وجہ تو اک منزل ڈاؤن ہوئی گئی ہے۔ ٹھیک ہے۔ تے ویسے دو منزل نا ہے اس طرح پیا۔ او اگے اندر نظر اچھنا پیا۔ ہن اساں اندر جانے جوگے کونی، کوشش کرساں اگر جائی سکے ہاں۔ تے اے اس نی اپری چھت ہے، تے اے نچلی اس نی چھت ہے۔ کیا ڈیسائیڈ کیتا نے، اندر جلنا اس نے؟ اندر جانا چاہیے نا، پر اس راستے تو نہ جانا کہ راستے چکڑ بہوں ہویا وا۔ اچھا۔ تے اے آنے سن کہ چو منہ والا تے اس نا ہور کوئی راستہ سی، ادھر راستہ چیک کرنے آں، او چیک کرنے چکڑ گھٹ ہے۔ تے پھر کہڑی سائیڈ جلسو؟ ادھر وی چکڑ بڑا نظر اچھنا ہے۔ اس سائیڈ سے چیک کرنے آں۔ جلو نا پھر۔ تے اس نیاں اٹاں تکو بالکل ہی نکیاں نکیاں لگیاں، آخی ٹائلاں لگیاں نکیاں نکیاں، بالکل ہی تکو نا۔ اس دور وچ جناب ایہہ اٹاں نا سائز ہونا سی۔ ایہہ سائز ہونا سی، اور اٹاں بنیاں کونی ہونیاں سن، فیکٹری نہیں سی ہونی اس ویلے۔ اور کونی بنیاں سی، ایہہ بنیاں سی اس دور وچ۔ ادھر تو بند لگنا پیا پی۔ نہ جی، اے تو کوئی سپیشل خفیہ راستہ ہے جی۔ اے خفیہ راستہ؟ ہاں، اتھوں جاسی کون اندر ہے؟ اے تو سیڑھیاں لگنیاں ہوئیاں مکی۔ اے بالکل جناب، انہاں نا پہلے دور یہ راستہ سی تے سیڑھیاں نہیں لگنیاں۔ اچھا، اس وقت کیا ہوسی ہے، میں کیمرہ ماریا، اے سیڑھیاں اپر جانیاں پیاں، نیچے نہیں جائی رہیاں۔ بالکل اپر دوئی منزل تے جانیاں ہوسن پھر۔ اس وقت تک ہے اندرونی مناظر۔ تے اے نیچے اس نے اے جی ہے جگہ، اگر سیڑھیاں ہونیاں سن، اے نیچے جان والا جگہ، اے مندر یا او جگہ اچی ہے۔ اے یا چھتاں پر جانیاں پیاں یا کوئی اس طرح سسٹم ہے۔ اے پاپے ہور برگر وی کھائی رہے۔ اے کھاؤ ایسا، بسم اللہ پڑھو ہے۔ اے کتھوں گھندے نے کوئی؟ اے ڈڈیال شہر اچوں جی۔ میں سمجھا اتھوں گھندے نے۔ نہ جی، اے ڈڈیال شہر اچوں جی۔ کوئی بندہ ادھر اگر اچھنا ہوئے پھرنے واسطے، تے کیا آکھسو ہے؟ بھلی تے ادھر نہ اچھے، بہوں چکڑ ہے۔ تے مطلب اگر کوئی پکنک بندہ بنانا چاہے، چیزاں کتھوں آننا پھر؟ اے ڈڈیال شہر اچوں جی۔ اتھوں نہیں لبنیاں؟ اتھوں نہیں لبنیاں جی۔ اتھوں کیا لبسی؟ اتھوں یہ اٹاں شٹاں لبسن۔ مٹی لبسی، چکڑ۔ چکڑ لبسی۔ اے کہ منہ دھونے سا پانی تے لبھی جاسی نا ہتھ دھونے واسطے۔ او وی کونی، گندا پانی ہے اتھے۔ ہاں، دور ہے۔ دور ہے۔ اے ہن ڈیم چڑھسی ہے کچھ دیہاڑیاں وچ۔ انشاءاللہ سارا منہ وی دھون جاسی سارا کچھ۔ اے پاپے ہوراں سموسہ اساں کی دئی رہے۔ تاں ہن اساں شکریہ۔ کوئی مسئلہ نہیں جناب۔ سموسہ کھانے تک، سموسہ کھانے سے بعد ملنے ہیں ہن۔ ماڑے دوستو، آخر کار پارٹی وی ہوئی گئی ہے، سفر وی سارا مکمل ہوئی چکیا ہے۔ کوئی ہن ریویو جاننے آں انہاں کول کہ کیا سسٹم سی ہے۔ جی میں اپنا بہت انجوائے اچھا کیتا نا؟ بہت اچھا انجوائے کیتا۔ تے تساں؟ بہت سوہنا جی نظام رہیا، فرسٹ کلاس۔ تے تساں؟ زبردست جی۔ کیا آخنے ہو؟ نیکسٹ ٹائم اتھے ایسو یا بھلی تے وی نہ ہونے اچھنے؟ بھلی تے وی نہ اچھنے۔ کیاں، کیا وجہ؟ چکڑ بہت زیادہ ہے جی، ملی بہت زیادہ ہے۔ ظاہر ہے ڈیم ہن لیتھا، اساں جلدی آئی گئے، اساں اتھوں اگے ہفتہ ویٹ کرنا چاہیے سی، بارشاں وی ہوئیاں سن اس وجہ سوں۔ اس وجہ سے۔ تے جسا وی اچھو ہے، بارشاں نے موسم وچ نہ اچھو، ڈیم سا لہی جائے، اس ویلے اچھنا چاہیے۔ ہن کیا کرنا چاہیے؟ نیرا پینا پیا۔ ہن گھر جانا چاہیے ویلے نال۔ ویلے نال ہن گھر نکلی جو، کیونکہ اتھا ڈیمے کوئی اچھا نہیں وی نہیں گیا ہے۔ ہاں۔ تے ہن سانوں کہ اجازت، دعا نال کہ ساڑی خدمت اس طرح نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔ اللہ حافظ۔